خنده زیبا مثل آفتاب است که درون خانه‌های تاریک را روشن می‌گرداند. با عرض سلام و احترام بپایان و شما بیننده‌های عزیز تلویزیون تاجیکستان، نشر نوی برنامه رواندرمانی را پیشنهادتان می‌داریم. امروز به سوال‌های شما پاسخ می‌گویند نامزد علمی روانشناسی نادر امانов. طول هفته سپری گردیده یک قطار بینندگان به عنوانی برنامه ما سوال‌های خود را ارسال نمودند که عین زمان من آنها را یک و یک می‌خوانم و به همه آنها روانشناسی ما پاسخ می‌گویند. شروع می‌کنیم. مادری از شهر وحدت می‌نویسند که یگانه مشکلات مناسبت سرد دخترم با من است. هرچند که به سن 18 رسیده است و دیگر کودک نیست، ولی تماما به گپم گوش نمی‌دهد. دائما ضد من رفتار می‌کند. شاید سببش در آن باشد که شوهرم از ما دور زندگانی می‌کند و به دخترم مهر پدری نمی‌رسد. این حالت ناگوار دلگیرم کرده است. نمی‌خواهم دخترم را از دست دهم. بله، در حقیقت در بعضی لحظه‌های زندگی شخص به یک حالت می‌افتد که از این معما برآمدنش را نمی‌داند و وقتی که چنین حالت می‌شود شخص پیش از آن باید گفتهای خود را یا کرده خود را یک بار تحلیل کند که شاید در کجای او به خطاگی روی داده است. مثلا در حالتی که همین کس سوال می‌کنند معلوم می‌شود که خودشان این را درک کردن، خطایی کردن، مثلا نسبت به فرزند خود دغلی کردن یا گپی ناجا گفتن. و از طرفی اگر که دیگر بگیریم از نگاه علمی پسیخولوژی بگیریم، بعضا کلانسالان والدین نسبت به فرزند یک خطاگی را می‌کنند. آنها در سیمای فرزند خود دائما کودک را می‌بینند و همچون کودک رفتار می‌کنند، گفتار می‌کنند نسبت آنها. بنابر همین چنین گفتار و رفتاری که نسبت به کودک هست، البته به فرزندان کلانسال علاقه دیگر گفتم ممکن است پسند نمی‌آید. بنابر همین این مادر باید پیش از همه دختر خود را باید اول نزد خود دعوت کرده ایستاده با وی همصحبت شده با وی بفهماند، پیش از همه اول بگوید فهماند که مثلا من از کاری کردم پشیمانم، من از تو عذر میخواهم. هر کسی که خطایی میکند و خطای خود را به گردن میگیرد و از شخصی که آزارش داده است اگر عذر پرسد، علاقه تحصیل همین دیگر میشود. این یکم. البته باید آدم بخشش پرسد از همین کاری کردهش. یک دیگرش که در آینده در هر یک لحظه زندگی، هر حالی، هر یک مسئله، هر یک حادثه که در عائله روی میتید، این مادر باید همون فرزندش رو دعوت کرده با فرزندش همه جزئیات رو باید یک جای مصلحت و مشورت کنند. مثلا اگر به خانه باید مهمان بیاد، یک خودش باید این مسئله رو حل نکند، باید دخترش هم دعوت کند و وی بفهماند که به نزدیک خانه مهمان میبیاد، بیاید یک جای مصلحت کنیم چطور ما میتوانیم که مهمان رو خوب پیشواز بگیریم. یعنی که به نزدیکی در مثلا خانه فلان خویشمون توی تماشا است، ما باید این توی تماشا رفته اشتراک کنیم، بیاید مصلحت کنیم چه خیلی ما به اونجا باید رویم، با چگونه دستاویز رویم یا چگونه سر لباس کتی رویم. من همه جزئیات زندگی رو اگر که با همون دخترشون مصلحت کنن، مشورت کنن، همون دختری گفتن امروز گویا که از وی جدا مینموده باشد که از او دل مانده باشد، همون فرزندشون با اونو باز نزدیکتر می شود. اصلا ما باید فراموش نکنیم که وقتی که ما در حل اون مسئله زندگی با کسی مشورت و مصلحت میکنیم و فکر عقیده اون را میخوایم به اینابت بگیریم، این چیز باعث اون می شود که آدمان با دیگر باز دوستتر و نزدیکتر می شود. و این مادر حقیقتا باید در آینده این را فراموش نکند. هر لحظه زندگی در همه کار باید اول دخترش رو دعوت کنند، با اون کس مصلحت کنند و در اساس به اینابت گرفتن فکر عقیده دخترشون مسئله را حل کنند. یعنی با دخترشون نه همچون یک کودک بلکه یک کلانسال مصیبت کنند. بله بسیار ضرور است. و اون اصلا کودکان و هر یک انسان وقتی که سینش از 14-15 بالا می شود دوست می دارد که در هر گونه مسئله فکر و عقیده او را به اینابت بگیرند. با همچون کودک مثلا دیگر مناسبت نکنند، نگویند که تولی کودکی تو حق سخن گفتن نداری. چون این طرز مناسبت کودکان رو از والدین دور میکنند. در صورتی همچون کلانسال مناسبت کردن والدین با فرزندان خود، مسئولیت نام فرزندان هم زیادتر میشه فکر میکنم. بله، وقتی که ما در زندگی عقیده اونها رو به اینابت میگیریم، وقتی که با اونها دیگه که ما میفهمونیم که تو دیگر کودک نیستی، تو هم در این زندگی برای پیشبرد زندگی عائله تو هم مثلا حصه گذار هستی و باز فعالتر میشه و مسئولیت رو در میگیرد و مبارز میشه و کوشش زیاد میکند. این فقط به فایده کار است.
خیرتمندی گفت از همه داروی بهترین برای انسان مهر و محبت است. نفر سؤال کرد اگر یاری ندهد چیکار باید کرد؟ گفت مقدارش را زیاد کنید. фарух 32 сола аз шаҳри москав менависанд ки аҷиб аст, вале аз ғазаби дигарон лаззат мебарам. чаро ман ин гунаам? хоҳиш мекунам ин ҳолатро шарҳ диҳед. кадом лаҳза онҳо масалан лаззат мебаранд? агар ки вақти як кас ба ғазаб биёяду ин кас ҳамчун мушоҳидакор мушоҳида кунанд, барои он аҷиб бошад, албатта ин бад нест, чунки ҳақиқатан одам дар ҳолати ғазаболуд шуданаш вай ғайри муқаррир рафтор мекунад. вай мисли пешинааш нест. дар масалан қиёфаи рӯи ӯ тағйиротҳо мешавад, овозаш дигар мешавад, рафтораш дигар мешавад, гуфтораш дигар мешавад ва барои шахси мушоҳидакор ин чиз аҷиб аст ки шахс тамоман куллан тағйир меёбад. лекин агар ки ин кас худашон кӯшиш кунанд дигаронро ба ғазаб биёранд ва аз ин оне ки дигаронро ғазаболуд мекунанд ба ғазаб мебаранд, аз ин лаззат баранд, ин аллакай дигар таъсир аст, ин дигар ҳодиса аст. пас ин одам бояд ба ҳамин психиатрҳо ва психологҳо бояд муроҷиат кунанд, чунки вақте шахс дигар касонро орзу ҳавас ва дӯст медорад ки ғазаболуд кунад, ин аллакай як нуқсон аст дар шахс. одам бояд пеши рӯи инро бигирад. дар асл инсони солим ва исломи муқаррарӣ одатан бояд дӯст дорад ки дигаронро хандонрӯ кунад, дигаронро хушбахт кунад, на ин ки ғазаболуд. сайёра 25 сола аз шаҳри хуҷанд менависанд ки корам тамоман барор намегирад, гӯё ки толеъ аз ман рӯй гардонида бошад. албатта аҷиб аст, вале сари ҳар қадам маро нобарорӣ ва нокомӣ интизор аст. соҳиби ихтисос ва малакаи баланди корӣ ҳастам, ҳамчунин симои хуб дорам, аммо ба ҳар ҷое ки муроҷиат накунам, пас аз суҳбат мо фикр мекунем, баъд ба шумо занг мезанем мегӯянду, лекин дигар занг намезананд. дар ҳама кор ва ҳама ҳолат аҳвол ҳамин гуна аст. ман чӣ кор кунам? дар баъзе лаҳзаҳои зиндагӣ чунин мешавад ки шахс фикр мекунад ки он мақсаду маромҳое ки дорад, он кӯшишҳое ки мекунад, ин кӯшишҳо масалан ба мақсад намерасанд. гуфта мекунад ки одам ноком мемонад аз ин кӯшишҳо ва фикр мекунад ки масалан аз чӣ сабаб бошад ин чиз. ва ҳақиқатан ҳам сабаб дорад. инсон дуруст фикр мекунад ки сабабе ҳаст ва вақте ки сабабро намеёбад, баъд одам дар ҳайрат мемонад. лекин албатта сабабе ҳаст. пеш аз ҳама ин кас хуб мешавад агар бо як психолог ҳамсӯҳбат шаванд. масалан хуб мешавад масалан ба назди психолог рафта ҳамун тарзи суханронишона, тарзи амалашона дар ҳамун суҳбатҳо бояд як бор такрор карда бигӯянд ва психолог дар вақти суҳбати онҳоро таҳлил кардан дарк мекунад ки масалан чӣ гуна онҳо бояд сухан мекарданд ки ба мақсад бирасанд. дар ин бобат ҳатто китобҳои бисёр аст. масалан як китоби психологи машҳури амрикоӣ Дейл Карнеги ҳаст ки масалан Дейл Карнеги мегӯяд ки вақте ки мо ба назди касе меравем то ин ки моро ба коре бигиранд ва дар вақти суҳбат кардан мо дар бораи худамон гап мезанем, дар бораи зарурати худамон, дар бораи мушкили худамон, дар бораи мушкили зиндагии худамон гап мезанем, ба дигар кас ин маъқул намешавад. мо вақте ки мегӯяд ба назди дигар касем сухан кардем, бояд дар бораи худ не, балки дар бораи шахси ҳамсуҳбат бояд гап занем, дар бораи шавқу завқу проблемои вай гап занем, он гоҳ мо писанд мебием. анами хел карда ин кас бояд аз назди психолог як бор гузаранду суханҳо ҳамун гуфтори худ як бор таҳлил кунанд ки чӣ гуна сухан карданд, чӣ гуфтанд ва на ҳар гапи гуфтаи одам ба шахси дигар писанд меояд. бояд одам ин чизро хуб дарк кунад ва аз нигоҳи психологам масалан ин гуфтаҳо бояд таҳлил карда шаванд ки чӣ бояд гуфт, чӣ тавр рафтор кард, чӣ тавр бояд амал кард ки ба каси мо писанд биёрем. аз назари ман муваффақият чизе нест ки ба таври ногаҳонӣ ба даст ояд ва дигарон роҳи онро барои шумо ҳамвор кунанд, балки муваффақият чизест ки ҳар рӯз аз назари ҷисмӣ ва зеҳнӣ барои он талош кунед ва шабҳо рӯёяшро бубинед. маъруф 43 сола менависанд ки чанд сол қабл дӯстамро бо сухани ноҷоям ранҷонида будам.
پس از این او از ما فرار کرد و به خارجه رفت و از خود دیگر خبری نداد. میدانم که خطا از من رفته است و عذاب روحی میکشم، ولی چیکار کردنم را نمیدانم. درست این کس خلاصه برآوردن. وقتی کسی را رنجاند انسان، البته بعدی که قهر و غضب پست که شد درک میکند خطایش رو. البته در این حالت چی باید کرد؟ پیش از همه از همون شخص اگر امکان باشد، اگر امکانیتی گفتگو باشد یا که صحبت کردن یا که توسط تلفنی مثلا یگون مناسبت و معاشرت باشد، پس پیش از همه باید شخص از همون نفر عذر پرسد. اگر وقتی انسان عذر پرسد، سطح همون تاثیر یا کاری خطای کردگی او پستر میشد. از دل اون آدم همین گفتم ممکن است که دلماندگی دور میشود. بنابر همین بهترین اصول این البته انسان باید عذر پرسد. یک دیگه‌اش که در آینده کوشش کند که مثلا با همین آدم مثلا وقتی در معاشرت در مناسبت میماند احتیاطکار باشد، چون که خطای خود را دیگر تکرار نکند. انسان اصلا انسان با شعور، با فهم و فاضل و عاقل و دانا همه وقت باید از خطای کردگی خود یک درس عبرت بگیرد و کوشش کند که هیچ وقت این خطاگی را دیگر راه نتید. و اگر من آدم همین خیلی خطای رو درک کرد و خود را اصلاح کرد، این به بهبودی کار است، چی در مناسبت و چی در معاشرت و چی در زندگی. سومنگل 40 ساله از ناحیه خراسان می نویسند که با دخترم که 21 سال دارد گپمان گریخت و در سر قهر دشنامش دادم. اکنون او از من رنجیده است و با من حرف نمیزند. البته او حق است. از کاری کردم پشیمانم و روحاً عذاب میکشم. چیکار کنم که او مرا دوباره ببخشد؟ پیش از همه این کس باید با همون فرزندشون امکانیت پیدا کنند که همصحبت شوند و در وقتی همصحبت شدن باز به همون دخترشون مثلا بفهمانند که اول عذر پرسیده ایستاده، بعد از اون بفهمانند که انسان در لحظه قهر و غضب بعضا عقلش رو گم میکند، گفتهش رو خودش درک نمیکند و یا که همین گپی ناجا به طرز اتوماتیک از زبان میبراید، از دهان میبراید و فهماده ایستاده پس بگوید که من خطایم رو درک کردم و کوشش کند که از به توسط عذر پرسیدن و در آینده با گفتار رفتار شیرین این زخمی که در دل فرزند جا کرده است این رو از دلش بیرون کند و در آینده البته کوشش کند که مثلا همین خلاصه برآورد که حتی والدین هم هیچ وقت حق ندارن فرزند رو به اساس مثلا باید آزار دهند با سخنان قبیح، با سخنان سخت. من در زندگی همه انسان از یک طرف موقع برابر دارد، همه انسان آرزو دارد که دیگران قدر او را بدانند و او هم باید در برابر این باید قدر دیگران بداند. بعضا ما در همین گفتار و رفتار بعضا به خطاگی راه میتیم که موقع خود رو از دیگران بالا میگیریم، یا که والدین حقوق دارند که نسبت به فرزند مثلا سخت گپی کنند، مثلا گپای قبیح گویند، یکی رفتاری مثلا ناشایست کنند. این خیلی نیست. همه برابرند، همه انسان برای خودش یک آرزو و هوس دارد و کوشش میکند و هوس دارد، خواهش دارد که برای دیگران را احترام میکند به خاطر آن که دیگران هم قدر او را بدانند. بنابراین همین حرمت از دو طرف، برای همین میگم که حرمت که کردی حرمت میبینی. والدین هم باید نسبت به فرزند در همین لحظه های زندگی احترام حرمت کنند تا اینکه وقتی ساعتش میبید موقع عوض میشود. در سر پیرانسالی بعد باید فرزند مادرش را حرمت کند. حرمت که کردی حرمت میبینی. میگم هر چیزی کاشتی همون رو میدروی. اگر که فرزند را ما قدرش دانیم، احترامش کنیم، حرمتش کنیم و به خود عزیز و مهربانش کنیم، این مهر محبت تا با آخر زندگی دوام میکند و در سر پیری هم فرزند نسبت به والدین با مهر محبت میشد و در سر پیری در گفتم لحظه مشکل زندگی دست پدر و مادر و والدین رو میگیرد فرزند. بله، ولی در هر صورت مادر است و این فرزند باید درک کند که مادر در سر قهر و غضب گفته است. هیچ مادری به فرزند خود بدی نمیخواهد. البته درست است، حقیقتا همین خیلی است، لیکن عجیبش اون است که همه آدم دلش میرنجد از گپی ناجا، از رفتار ناجا. بنابر همین پیش از همه اولی مادر فهمد که کمتر وقت در کار. مثلا همین روز که رنج دید، پگاه رنج دید، بعد پگاه دیگر البته آدم تغییر نمییابد. کمتر وقت در کار، یک هفته میگذرد، یک ماه میگذرد، 2 ماه میگذرد، از همون
таъсири ҳамон чиз аллакай нишонаш камтар мемонад. бинобар ин муносибатро тағйир додан баъд мумкин аст. як бора одам тағйир ёфта наметавонад. як бора аз дилаш ин гуфтам мумкин аст зарбаи сахти рӯҳиро одам берун кардан наметавонад. модар аз ин хатои кардаги худ бояд хулосаи худро барорад, дарк кунад ки дигар ин хатогиро роҳ натиҳад. одам вақте ки бо касе сухан мекунад, аввал мегӯяд аввал андеша кунад, баъд гуфтору баъд рафтор кунад. ҳама гапи худро кӯшиш кунад бояд инсон ки дар гуфтан таразуи ақл як бор санҷида баъд гуфтору амал кунад. вақте ки инсон масалан лаҷоми қаҳру ғазаби худро ба даст мегирад, он гоҳ вай гуфтан ба чуни хатогӣ роҳ наметиҳад. мо бояд ҳама вақт дар зиндагӣ кӯшиш кунем дар худ хислатҳои нек, хислатҳои хуби инсониро ташаккул диҳем, хушгуфтору хушрафтор бошем ва ҳар лаҳзаи зиндагӣ ба мо гуфтан мумкин аст ки як донишу маҳорату малака мешавад ва як таҷрибаи зиндагӣ мешавад. навбаста аз сину сол одам ҳама вақт дар зиндагӣ бояд ҳар лаҳзаи зиндагиро, ҳар лаҳзаи ҳодисаро бояд дуруст дарк кунад, таҳлил бикунад ва аз он хулосабарорӣ дуруст кунад. бинобар ҳаминам рӯдаки бузург гуфтааст ки бирав аз таҷрибаи рӯзгор баҳра бигир ки дафъи ҳаводис туро ба кор ояд. бинед мо ҳар лаҳзаи зиндагиро мо бояд аз он биомӯзем, онро таҳлил бикунем ва хулосаи даркорӣ аз он барорем, то ин ки дар оянда дар рафтору гуфтори худ ба чунин хатогиҳо роҳ натиҳем. олимон исбот намуданд ки хотираи инсон аз соати 8 то 12 ва дар соати 21 шаб хуб фаъолият менамояд. аммо пас аз нисфи рӯзӣ фаъолияти он тамоман заиф мегардад. мушакҳои пурқувваттарин дар организми инсон мушакҳои забон мебошанд. бахши далелҳои ҷолиб шуморо интизор аст. олимон исбот намуданд ки ҳатто ҳодисаҳои мусбӣ аз ҷумла хатми донишгоҳ, хонадор шудан ва ё гузаштан ба кори дигар ҳам метавонад инсонро ба афсурдаҳолӣ биёрад. барои инсон калимае зеботар аз номи ӯ нест. аз ин роҳ ҳангоми шиносоӣ бояд номро ба хотир гирифт, на касб ва ё вазифа. ин роҳи ягонаи барқарор намудани муносибатҳои хуб аст. инсон худро дар ҳолати хушбахт ва муваффақ эҳсос мекунад ки агар майнаи сари ӯ пайваста ба кори банд бошад. ифодаҳои субҳ ба хайр ё шаби хуш он қисми майнаи сар ки вазифаи эҳсоси хушбахтиро иҷро мекунад фаъол мегардонанд. тарзи либоспӯшии ҳар инсон аз ҳолати рӯҳии ӯ вобаста аст. одамони оқил дӯстони зиёд надоранд. 90% бемориҳо аз сабаби ҳолати бади равонӣ сар мезананд. одамон 30% вақти худро барои орзу сарф мекунанд. хотираи инсон 90% корҳои иҷрошуда, 50% дидашуда ва 10% шунидашударо дар худ сабт мекунад. вақте ки инсон худаш фаъол аст, худаш кӯшиш мекунад, худаш гуфтор мекунад, худаш амал мекунад, бинед худаш фаъол ки ҳаст, анамо кори кардааш дар хотираш хубтар нақш мебандад. лекин вақте ки инсон худаш фаъол несту пассив аст, пассивона дигаронро гӯш мекунад ё дигаронро мебинад, камтар дар хотираш мебинад. дурустараш мебинад бисёртар ва мешунавад камтар. чаро? чунки якумаш ки дар ҳамин инсон чанд органи ҳиссӣ эҳсосӣ ҳаст. дар мадди аввал биноӣ меистад барои инсон. ҳар чизе ки дид бисёртар дар хотира меистад. ҳар чизе шунид нисбат ба дидан камтар дар хотира. лекин аз ҳама зиёд он коре ки худаш мегӯяду худаш мекунад зиёдтар меистад, чунки дар ҳамин лаҳза вай чи аст фаъол аст. вай мубориза бурд, кӯшиш кард, ғайрат кард, ба нақша гирифт, вайро дар амал ҷорӣ кард. он кори карда фаромӯш намешавад, дар хотира зиёдтар мемонад. аз ин рӯ агар ки мо таҳлил бикунем, вақте ки шахс дар зиндагӣ ба касе як хубӣ кард, ин хубӣ худашро фаромӯш намекунад. лекин афсӯс ки дигарон ин хубиро фаромӯш карда метавонанд. шахс ба умед аст ки масалан баъди як вақти муайян гузаштан пас дигарон ин хубии ӯро шояд ба хотир мебиёранд, меги раҳмат ба ту ки фалон кора карда, лекин аз дигарон инро кам мешунавад ва баъзан ба дилаш мегӯяд чаро ман ин қадар хубӣ мекунаму дигарон ба қадри хубӣ ман намерасанд. дар асл
از نگاه پسیخولوژی همین خیلی است که انسان خوبی که میکند کاری که میکند فراموش نمیکند، لیکن دیگرانی که نسبت به او کرده میشن و دیگران این خوبی او را یا کار خوبی کرده او را میبینند یا میشنوند دیرتر دوفتن تیزتر او را فراموش میکنند. عجیب ترشون است که اگر ما چقدر خوبی کنیم در خاطر کسی نمیمونه شاید، ولی اگر یک بدی کردیم همه او را به خاطر میگیرند. در مد اول احساسات منفی در خاطر آدم نقش مهم میگذارد. دوم احساسات مثبت میگذارد. سوم اون حادثه‌ای که به احساسات علاقه‌مند ندارند سوم درجه یا در خاطر میستند. مثلا چخیلی که شما درست گفتید که کاری که بدی که به کسی کرده ای او در خاطر بسیارتر میستد و او آدم قریب گفتم در تمام عمرش رو در خاطرش نگاه میدارد بدی کرده شده رو، لیکن دوم درجه نیکی کرده شده در خاطر میستد و سوم درجه کاری که به آدم یگون مثلا نه خرسندی میبرد نه گفتم ممکن است که غم را میبرد. این کارها تیزتر فراموش میشود. از روی همین هم اگر که نوز بودم ما سوال تیم که مثلا در دوره ایام بچگیتون در یک سیم با کیها میخوندید، شخص همون نفرای نامبر کرده میتواند که با اونها یکمش که دشمن بودن، دوم که نفرایی که با وی دوست بودن، بعد سوم با یک دشواری بعضی آدمانی رو به خاطر دادن که نه دوستی داشتن نه دشمنی. انا میخوام حسیات در خاطر انسان نقش میبندد. در مد اول رفتاری بد در خاطر آدم بسیار میستد، دوم رفتاری خوب میستد و سوم رفتاری که نه آدم رو نه خرسند میکنه نه غمگین میکنه. اینا از همه کمتر در خاطر. در جای مطالعه کرده بودم که انسان ها با چشمان پوشیده خوبتر به خاطر آورده میتوانند. وقتی که انسان مثلا چشمانش را میپوشد ابراز همون چیزی را که مثلا باید به خاطر بگیرد برای خودش یک نمود پیدا میکند. وقتی که میبیند پسیوانه و این کار میکند، وقتی خودش ابراز همون را در معنی سر خودش فعال است، ابراز او را از موقع خودش میسازاند. بنابراین فعالتر که هست در خاطر آدم زیادتر نقش میبندد. مشکلات روانی شما را اذیت میدهند؟ به سوالهای بیشمار خود پاسخ میخواهید؟ اگر ها، پس زود تلفن‌های خود را به دست بگیرید و سوال‌های خود را طریق SMS پیام به عنوان برنامه ما روان نمایید. با همه سوال‌های شما روانشناسان ما حتما پاسخ می‌گویند. دلشاد 29 ساله از شهر دوشنبه می‌نویسند که صبح هنگام به کار رفتن و شام وقتی برگشتن دقیقه‌های زیاد در تنبه نقلیاتی در می‌مانم که این حالت سخت عصبانیم می‌کند. عصب‌هایم چنان خراب شدند که پیوسته با همگان نزاع می‌کنم و دشنام‌های قبیح می‌دهم. وقت‌های آخر حتی خود به خود گپ می‌زنم. حالت روحیم بسیار خراب است. من چیکار کنم؟ وقتی که انسان به یک جا سرسیمه هست و هر گونه سبب‌ها می‌شود که و از همون کاری کردهش از جای باید در وقتش رسیدن که مثلا عقیب می‌ماند او را عصبانی می‌کند. برای همین هم انسان پیش از همه باید چیکار کند؟ انسان پیش از همه باید به همون وقتی که سفر برآمدن میشد برای همین خیل حادثه خوب باید وقت جدا کند. مثلا اگر که وی عادتا از سطح 7 برآمده تا سطح 8 رسیدن نمیتواند، عادتا مثلا 15 دقیقه دیر کردنش ممکن 8 تا 15 میرسد، وی باید از خانه نه اینکه 7 بلکه 6 و نیم باید براید. یعنی باز 15 دقیقه باز برای گفتم که است که علاوگی وقت جدا کند. وقتی که انسان انمیخواد وقتش را زیادتر جدا میکند و از همون کاری کردهش از همون جایی در کارش در وقتش میرسد و مثلا دیر نمیمونه، حالت روحی او تغییر نمییابد. بنابر همین همه وقت انسان باید به نقشه بگیرد مشکلی که شاید روی بدهد و برای او وقت جدا کند. وقتی که انسان انمیخواد حالت مشکل رو انتظار است و این حالت روی نمیتید، برعکس آدم چی میشود؟ حالت رویش خوش میشود. مثلا وی به نوبت گرفته بود که همین تنبه های مثلا که ماشین ها شاید شود و دیر کردنش ممکن برای این بر وقتتر میبرد، لیکن این حادثه روی نمیتید، به جای کارش مثلا نه اینکه 8 بلکه 7 و نیم میرسد، وقتی خالگی دارد و باز بعضی کارهای دیگه خودش آماده میکنه که انمی چه حالت آدم رو خوش میکند. بنابر همین دلشاد پیش از همه باید در مد اول کوشش کند که همه وقت پیشتر از همون وقتی وخوری یا سرشوی کار باید از خانه براید، نیم ساعت باید به همین چی علاوه کند. دویمش که باید دلشاد کوشش کند در خود خصلت تحمل پذیری را تشکل دهد. مثلا آدمانی تیزی بدخواه و بدخشم
که طبیعتا همین خیل است، آنها همین خیل تولد میشوند، آنها چنین میشوند که هر زمان تیز عصبانی میشوند. این در خون آنها است. همین آدم ها باید همین خصلت منفی اون خودشون رو باید چیکار کنند؟ توسط در خود تشکل دادن تحمل پذیری آهسته آهسته از خود دور کنند. و ما باید فراموش نکنیم که هر یک انسان دو طرف دارد، یعنی یک خصلت های مثبت دارد و خصلت های منفی دارد. آدمای عاقل و فاضل و دانا کوشش میکنند در رفت زندگی خصلت های منفی خود رو کم کنند و خصلت های مثبتشون رو زیاد کنند. یعنی خودشون با در تجربه زندگی دانش و مهارت ملکه داشت پیدا میکنند که چطور خصلت های منفی خود رو روپوش کنند. همین آدمو در زندگی بر میکنند. این کسان باید این رو درک کنند. همین کمبودیش علاقه معلوم شده است که اونا تیز به خشم میبینند، تیز عصبانی میشن. پس از این گفته هاشون معلوم است که اینا اصلا این گروه آدما رو خلیریکو میبینند. خلیریکو همین خیل هستند. همین خلیریکو بیشتر خصلت‌های نیک انسانی دارند. مثلا آنها تیز یک چیز رو می‌آموزند، تیز یک چیز رو می‌فهمند. آنها بسیار کردان میشوند، کارچلان میشوند، مثلا پولیاب میشوند. لیکن در برابر همین خصلت‌های خوبی داشتگیشان کمبودی دارند. کمبودیشان همین است که آنها تیز عصبانی میشوند. و اگر همین انسان‌ها اگر در خود خصلت تحمل پذیری را تشکل دهند، بهترین انسان‌ها میشود که همه از این گونه دوستان این خیل رفیقان داشتن، یکی این خیل همسر، این خیل رفیق همکار داشتنشون حتی افتخار میکنن. وقتی که اون کس صبح به کار میروند و صبح همین چیز شروع میشود، عصب‌های خراب، روحی ناآرام، فکر میکنم که کاری که باید طول روز انجام دهد همون هم دیگر معنا ندارد. بله، وقتی که انسان در صبح وقتی عصبانی میشود، این حالتی گفتن ناخوش عصبانی، سیستم عصب تمام کاری امروزه او را میتواند ویران کند. بنابر همین انسان باید در خود این رو کوشش کند، همین خصلت منفیش رو نیست کند. می شود، البته این زندگی است، چنین شدنش ممکن است. یک با من با دیگران هم میشه، من باید این رو برداشت کنم. این چیزی مقرری است. این یک ممکن گفتم که سنجش حیات است. چنین است گفته هر گونه راه قطعی انسان با خودش پر صبر پر تحمل کند. مثلا بعضی آدما در همینجا مثلا بعضن یگون چی رو زمزمه میکنن، مثلا خود به خود بعضا تکرار میکنن که من آرام هستم، همه کار خوب است، همه کار خوب میشود. گفته انا خیلی زمزمه میکنن یک سخنهای شیرین رو و عصب خود رو با همین گفتن میکنن به همین چیز آماده میسازن تا اینکه در اون خصلت تحمل پذیری تشکل یابد. انا همین خیلی چیزها رو یاد گرفتن در کار. یکمش بعد دویمش که باید این کس در مثلا میگه عصبانی میشن و میشن، یک روی دیگر است که یک سبب شاید در این باشه اونا خوابی فورم ندارن. اگر انسان در یک شبانه روز مثلا 8 ساعت خواب رود یا اقلا 6 ساعت خواب رود فورم، عصبی او دم میگیرد و تحمل پذیری در روز زیادتر دیده میشود و همین عصبانیتی که در روز پیدا شده است نیست میشه. این یک است. دیگر است که این کس اصلا اگر امکان پیدا کنن باید یک در زندگیشون یک تغییرات وارد کنن. مثلا اگر امکان باشد مثلا یک تعطیل بگیرن برای خودشون از کارشون و زندگیشون رو یک لحظه دیگرگون سازن. مثلا به یگونجا سفر کنن، به یگون ناحیه باشد یا شهری دیگر باشد. انا خیلی یک تغییرات در زندگیشون در کار است. بعد عصبی اون کس باز گفتم میکنه است که قوای خدا برقرار میکند و خصلت بدخشمی بدخری در اون کس نیست میشود. بهترین درس ها را در زمان سختی آموختم و دانستم که صبر بودن یک ایمان است و خویشتنداری یک نوع عبادت. فهمیدم که ناکامی به معنای تأخیر است، نه شکست، و خندیدن یک نیایش است. نوشافرین بسیار یک پرسش عجیب دارند. می نویسند که نمیدانم چرا ولی هر سال در همین موسم خواهش پیدا میکنم که جای کار، مشغولیت و عموما زندگیم را تغییر دهم. این خواهش از کجا پیدا می شوند؟ من چی کار کنم؟ فصل های سال با سیستم عصب انسان تاثیر خودشان را می رسانند. مثلا در زمستان انسان اونقدر فعال نمی شود، پسیو می شود، چون که او همه قوه روحی خود را با مبارزه بر ضد خنکی و همین مشکلی های هر لحظه زندگی صرف می کند. لیکن وقتی که بهار بعد زمستان می بیاید و انسان مشاهده میکنه که
табиат зинда шуд. табиати гуфтам мумкин аст ки мурда боз аз нав зинда мешавад ва вақте сабзаи нав пайдо мешавад, вақте дарахтон мешкуфанд, аҷиб аст ки дар инсон ҳам ҳамин хел хоҳиши дигаргуншавӣ пайдо мешавад ва инсон бисёр фикр мекунад ки чӣ чизро дар зиндагиаш тағйир бидиҳад ки зиндагӣ ӯ ҳам боз як намуд гуфтан бишкуфад, беҳтару хубтар, боз ҳам рангинтар шавад, боз ҳам зеботар шавад, боз ҳам аҷоибтар шавад. Ва дар сари инсон ҳамин хел ақидаҳо, фикрҳои, андешаҳои гуногун пайдо мешаванд. ва аҷоибаш он аст ки психологҳо мушоҳида карданд, занҳои тақрибан аз 28 сола то 35 сола аслан мехоҳанд дар зиндагишон як тағйироти куллиро ворид кунанд, ҷорӣ кунанд ва онҳо дар ҳамин давра мехоҳанд куллан зиндагишон тағйир ёбад. бинобар ҳамин мехоҳанд ҷойи корашонро иваз кунанд, ё ин ки хонашонро иваз кунанд, ё ин ки дар дохили хонашон як тағйирот шавад, масалан таҷҳизоти хонагиашонро тағйир диҳанд. анамин ёки масалан баъзан мешавад ки палтои зебои нав дошта бошанд, либосҳои зебои нав дошта бошанд. дар ҳамин давраи синни соли аз 28 солагӣ то 35 солагӣ ин ҳодиса боз бештар мушоҳида мешудааст. ин хоси аслан занҳо аст ки ин занҳо ин хел тағйироти куллиро дӯст медоранд. лозимтарин ва бузургтарин илм он аст ки моро хуб ва хушбахт кунад. ин буд барномаи навбатии равондармонӣ. имрӯз ба саволҳои шумо посух гуфтанд номзади илми равоншиносӣ Ноҷир Амонов. ёдовар мешавем ки барномаи равондармонӣ барномаи худи шумо аст ва шумо метавонед тӯли ҳафта саволҳои худро ба почтаи электронӣ ё телефонҳои мо ки айни замон рӯи экранҳои шумо намудор аст равон намоед. ба ҳамаи саволҳои шумо равоншиносони мо ҳатман посух мегӯянд. худ ва наздиконатонро эҳтиёт кунед. то дидори дигар, саломат бошед.